ኣላዛርን ብሌንን ብጣዕሚ ዝፋቐሩ ፍቑራት እዮም። ሓደ መዓልቲ ድሕሪ ስራሕ ብሌንን ኣላዛርን ተራኸቡ። ገና ከፍ ካብ ምባሎም ካብ ወፃኢ ዝመፀት ናይ ብሌን መሓዛኣ ስልኪ ደው ኢላ ፅባሕ ንምርኻብ ቆፀረት ሕዘታ መሓዛ ምርዓት ክትኮንኒ ኢኺ ኢላ ተሓተነላ። እንታይ ከም ዝገብር ጨኒቁኒ ኢላ ንኣላዛር ተዛረበቶ። ኣላዛር ኩኒ ወይ ትኾነ ይበላን። ናብ ካሊእ ዘረባ ቅድሚ ምሕላፍና ኣነ ንስኻንከ ከም ሰብና መዓዚና ንምርዖ ኢላ ሓተተቶ። ሓደ መዓልቲ ኣይተርፍን ኢሉ መለሰላ። ኩሉ ሻብ ከምዝን ትብላ ትኹርያ ደሰ ይብላን። ብፅባሒቱ ምስ መሓዛኣ ተራኺበን ምንም ግዜ ከም ዘየለ ኣብ ሓደ ወርሒ ውሽጢ እቲ መርዓ ክፍፀም ከም ዘለዎ ምስ ኣፍቃሪኣ ኣብ ውሳነ ከም ዝበፅሑ ተዛረበታ። ስለዚ ብዝተኸኣለኪ መጠን ምሳይ ክትኾንን ክትሕግዝንን ኣለኪ። ቀዳመይቲ ዓርኪ መርዓት እውን ገይረክ ኣለኹ ኢላ ተዛረበታ። ብሌን እሺ ፀገም የብሉም በለት ቀፂላ መሓዛ ብሌን ኣብ 15 መዓልቲ ምስተን ካልኦት መሓዙት መርዓት ክትፋለጥ ከም ዘለዋ ተዛሪባታ። መሓዛ ብሌን ነቲ መርዓ ዘድልዩ ነገራት ቅድሚ 15 መዓልቲ ወዳዲኣ። እቲ መርዓ ብዙሕ ወፃኢ ተገበሮ ዓብዪ መርዓ እዩ። ካብ መርዓት ገዛ ይኹን ካብ መርዓው ገዛ ብደንቢ ተሓሲቡሉ እዩ። ንኹሉ ነገር በዓል ሙያ ኣለዎ። ኣብቲ መርዓ ዝኽፈቱ ደርፍታት ተመሪፆም እዮም። ነቶም ዓርኪ መርዑት ዝስዕስዑሉ ንኽለማመዱ ተባሂሉ ደርፊ ተዋሂብዎም እዩ። ናይ መርዓ ስዕስዒት ልምምድ ንሓደ ደርፊ እምበር ንመርዓ ይመስልን። ብሌን ብኩሉ ነገር ተገሪማ ንኣላዛር ትዛረቦ። እቲ መርዓ ገና 15 መዓልቲ እንትተርፎ ልምምድ ተጀመረ። ብሌን ኣብቲ ሰሙን ካብ ስራሕ ኣፍቂዳ እናወፀት ኣብቲ መርዓ ዝግበሮ ስዕስዒት ክትለማመድ ጀመረት። 4 መሓዛ መርዓት 4 ዓርኪ መርዑት ነበሩ። ንብሌን ተመደበላ ድማ ዳዊት ነበረ። ስዕስዒት ዘስልጥን ተመዲቡሎም ካብ 11 ሰዓት ጀሚሮም ክሳብ 2 ሰዓት ናይ ምሸት ኣብ ገዛ እንዳመርዑት ምስልጣን ጀመሩ። እቲ ግዜ ወላ ሓፂር እንተኾነ ዳዊትን ብሌንን ንምፍላጥ ግን እኹል ግዜ ነበረ። ኣላዛር ኣብቲ ግዜ መሓዛ መርዓት ክኸውን እየ እንተትብሎ ምንም ኣይመሰሎን ነይሩ። ሕዚ ግና ሙሉእ ጊዜኣ ኣብኡ ካብ ምሕላፋ ዝተለዓለ ኮይኑ እንታይ ተራኸቡ ውዒሎም ሓዲሮም ዘይፈልጡ ነበረ። ብስልኪ ጥራሕ እናዋግዑ ካብ ዝራኸቡ ሓደ ሰሙን ሓሊፍዎም። ካብ ስራሕ ወፂያ ናብኡ ትኸይድ 3-4 ሰዓት ንገዛ ትመፅእ። ኣላዛር ናይ ስድርኡ ገዛ ርሑቕ ስለ ዝኾነ ካብ እንዳ መርዓ ኸይዱ ከምፃይ ከኣለን። ሓደ መዓልቲ ግና እዚ ነገር ኣይበዝሕን ኢሉ ሓተታ። ሓደ ሰሙን ጥራሕ ተሪፍዎ ካብኡ ክገላገል እየ ኢላ መሊሳትሉ። እቲ 15 መዓልቲ ተወዲኡ ናይ መርዓ መዓልቲ በፂሑ። ብሌን ንኣላዛር መፀውዒ ካርዲ ሂባቶ። ናብ ከምዚ ቦታ ምኻድ ዘሕጉሶ ዋላ እንተዘይኮነ ብሌን ዝኩሉ ጊዜኣ ዝሃበትሉ ቦታ ክኸይድ ሓሰበ። ኣብቲ ሰዓት እውን ተራኸበ። ልክዕ 7 ሰዓት ተፀወዐ ሰብ ተኣኪቡ መርዑት ክፅበ ጀመረ። ልክዕ 8 ሰዓት ዓርኪ መርዑትን መሓዛ መርዓትን በብተራ ምእታው ጀመሩ። ዳዊትን ብሌንን ብፅቡቕ እናተሰሓሓቁ እናሳዕስዑ እንተኣቱ ኣላዛር ተገሪሙ ጠመቶም። ናይቶም ተዓደምቲ ዓይኒ ኣብቶም ዓርኪ መርዑት እዩ ዘሎ። ብርግፅ ብደንቢ ከም ዝሰልጠንዎ የፍልጡ እዮም። ኣላዛር ብሌን ከምዚ ዓይነት ናይ ስዕስዒት ክእለት ከም ዘለዋ ኣይፈልጥን ነይሩ። በዚ ማእኸል እናሳዕስዑ ዝኣተዉ ዓርኪ መርዑትን መሓዛ መርዑትን ናፍቲ ኣዳራሽ ድሕሪ ምእታዎም ፀግዒ ሒዞም ቀፃሊ ዝኣትዉ መሓዞ መርዓት ይፅበዩ። ዳዊት 10 ግዜ ናብ ብሌን እናቐረበ ብእዝና ዝኾነ ዘረባ ይዛረባ። ብሌን እውን ስና ምዕባስ ክሳብ ዝዓብያ ትስሕቕ። ኣላዛር እንተይፈተወ
تخرتو نابقاتهم غيرو يريقهم نبرا كف زبالو لبوتا أما أخليو مرقوت ماتيوم نايمسح بروغرام دحر مقبارو دارقا فرق أساب نناب قزقو انت خيد بلين بيع انتا نعلازار كتقلشو جمرت لك عمس رأيتو نابو خيدا حقيفا سلام بلدتو نفي عدو إلى مسحاتتتو اتمر آنات كيز مسل إلو قلد لا بقزة انت ساديدو مني نراخبينا انت زي كوينو قنا صباحيلاتو خدت بلين نعلازار سلاميلاتو كساب تملس داويت بسرعات تقاويلو يصبيا نيرو لك أنا بأمس بزحت إدا حيزو نفس عسئيتهم آتو علازار بتخونتات حريقويو بحرق عنون حافلون غاز أخدا نيمشت حدا ساعات نبلين دوللا بلين سلكاي تلعلن كلتا ساعات نيمشت قنا مليسا دويلاتلو انت دولالكي سلكاي تلعلن نمنتاي إلو مسحاتتا سلكاي حاسكوان نيرا إلى مليساتلو الشي ودي أخمدو إلو مسحاتتا قريبنا إلى ملساتلو ودادي أخصن حني كود سييلو مستزاربا بتعمرو حقيو نمنتاي تمتز بلدتو بلين بخونترات تاكسي يزمتز إلوا سلك عطو نبقو بتحن تدولالا سلستن فرقان كوينو نبرا مسدولالا دحر إسرا دقيق وزت علازار أب حدا صقع خوينو نبلين كتصبيا جمرا بلين إنا تتصعدفت كفت مربا وطيا قروم مستقعزت كن داويت ددحريا قوي ماتيو نبيخ تخد زلخ بزمشت إلو حاتتا كنراخبينا سبي تصبين نلو إلا مستزاربتو علازار بروحو كوينو يريقا نبرا داويت چاويلو واتملسا إذن تخون بلين علازار عبي كمزلو أي رأيتو نيرا نسو قنا بقربا خوينو كوناتاتو ميري نيرو علازار أبكالي معالتي كمزن تزريعا من ميما مسالون كدم قرم معالت قنا ترد طارا يقبرلو إدول إلو أبزل لخو بلا بتكون ترات مكينا نقزعا كفانوا من قد جمرا أبكالتي أم أخلقنا سقطا بزحا تايدا أصغيلكا إلا كتحطو قنا مسجمرت دخيم اللخو إلو علازار انت دخيمكا كتمتزعين بركان انت تبلو تزي متزع دسم بلك مش أوا دسم بلكي إلو فتقت ألا أنا خم أبح عليكم كن انت خاخوينكا إلا مستأيقاتو انت كوينة إلو سقبلا دحرزي سقطبها هلوم جز عفانيوا نجز أتملسا دحرز معلت علازار سلام سينو أبلين زلو أمنت كم معلتنا معلتي كقنس جمرا قدم حزي منم زي مسلو نبرا نجر حزقنا سلام كسأنو جمرا بخلو نجر كتردو عيدالي برقز بلين كم قدماي كونتن قدم حزي تبعيسو من تعرقو كم بحدش فقرم يحدش نيرو حزقنا نجرات يكايرو اللو كرا خم كرا خوينو أيود دان نبعسي يغير بلين دحر تمرعون ندام حزقا من مللا سبزحت قدم حزي قزي تبنن النابلت تجقاجق بلين يانيرا حزقنا قزا زي بالله نساخونت على زار الزلوطا مسرأيا سرحو مسرح الناخبد ومتأ قدم حزي انت بقاسو حدي دويلهم يقريتاي حتو نيرم حزقنا سقطبها حالو أور حي دويلو لا بلين سلكي تلعلن داقيمو دقاقيمو مستولا لا سلك الإلا انتاي داليخا إلا تأيقاتو أبي خطأفي أخي إلو مسحاتها أبي بيداليخا ننيركا إلا بدرق ملسم اللي ساتلو تراخيبنا نزرار بيلو على زار مسحاتها أما عالت حدا خلتا قزا تجول اللي زنبركا حدور حمولو أبي نيركا مسفلتو بقى يغريتا أطفي أيلو تزاربا قنابلين قزا حالفيو صبق نجر كلي قدام كايلا اتسلك عصوتو ببزو حسب على زار ألم منوا بلين قنا
ሓደ ወርሒ ሙሉእ ኣበይ ነይሩ እንዳበለት ኣበየት ኣልዓዛር ምስ ተዓርክ መርዓዊ ዝነበረ ዳዊት ርክብ ጀሚራ እያ ትኾን ኢሉ ጠርጠረ። ኣልዓዛርን ብሌንን ድሕሪ ናይ 3 ዓመት ናይ ፍቕሪ ግዜ ብዘይኸውን ምኽንያት ተፈላለዩ። ድሕሪ 1 ዓመት ብሌን ምስ ዳዊት ብዓብዪ መርዓ ተመርዓወት።